السادة المشايخ طلاب العلم الحضور، سلام الله عليكم ورحمته وبركاته. أول مرة نلتقي بحضراتكم، لكن يعني الوجوه الحمد لله تتبين أنها من أهل العلم ومن أهل السنة والجماعة، وهذا يعني شيء يفرح قلوبنا، لأننا في هذا الزمن حقيقة أصبح واجبا علينا في هذا الوقت أن نتمسك بطريق أهل السنة والجماعة، وأن نبين طريق أهل السنة والجماعة، وأن أهل السنة والجماعة أقوالهم، أفعالهم، أحوالهم هي ليست نابعة من فراغ، وإنما هي امتداد لعصر الصحابة رضي الله تعالى عنهم وأرضاهم، مرورا بالتابعين وتابع التابعين وتابع التابعين، إلى أن وصلنا هذا الخير ووصلنا هذا الطريق بالنقل المتواتر كابرا عن كابر إلى رسول الله صلى الله تعالى عليه وسلم. فأهل السنة والجماعة الحمد لله بجميع توجهاتهم وأقوالهم ومشاربهم، وأعني أهل السنة والجماعة كما قال الإمام النسفي، قال أهل الحق، وأهل الحق هم السادة الماتريدية والسادة الأشاعرة، أهل السنة والجماعة. ونحن الحمد لله هذا امتدادهم، وهو السواد الأعظم الذي قال عنه رسول الله صلى الله تعالى عليه وسلم: من شذ عنه فقد शद إلى النار। तर्जुमा जी, हदीस पाक का मफ़हूम बयान कर रहे हैं। हज़रत की पिछली गुफ्तगू का लुब्बे लुबाब ये है कि हम अहले सुन्नत के अकीदा के पैरोकार हैं। हम असहाब रसूल रिदवानुल्लाह ताला अलैहिम और अहले बैत किराम रिदवानुल्लाह ताला अलैहिम अजमाइन के अक़वाल और अफ़आल के पैरोकार हैं, हम उनको मानते हैं। अहले सुन्नत अशायरा हों या अहले सुन्नत मातुरीदिया। आखिर में आपने एक हदीस पाक बयान की है, नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया: मन शज़ शुज़ फ़िन्नार, जो अहले सुन्नत से जुदा हो गया वो जहन्नम में जाएगा। فالناس من أهل السنة والجماعة كما قلنا أنه أفكارهم وأقوالهم وأحوالهم وأفعالهم كلها امتداد إلى عصر النبي صلى الله تعالى عليه وسلم، ذاك العصر والقرون الخيرية التي حدثنا عنها رسول الله صلى الله تعالى عليه وسلم، حيث قال: خير القرون قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم. ونحن لا نحيد عن هذا المنهج، فبعد أكثر من 1400 سنة عندما تأتي إلى أهل السنة والجماعة لا ترى منهم إلا حنفي أو شافعي أو مالكي أو حنبلي، وهؤلاء كلهم هم السلف الصالح، السلف الصالح الذي أشار إليه رسول الله صلى الله عليه وسلم بالخيرية. نعم. وليس كما يدعي السلفية الآن، يعني نحن نقول، هم يقولون نحن سلفية. سلفية هذا الكلام كلام فضفاض ليس له حقيقة، لأنه لا يوجد شيء اسمه مذهب السلف. هم يقولون على فهم يعني منهج السلف على فهم النبوة أو فهم السلف. أين هذا؟ أين مكتوب؟ في أي مكان؟ ومن قال به؟ من قال به؟ هم إنما يأخذون فهم العلماء المعاصرين مثل ابن باز وابن عثيمين، لكننا نحن أهل السنة والجماعة، نحن أهل السلف الحقيقية، نحن الذين نتبع السلف، لأننا عندما نتبع أبا موسى الأشعري الذي بشر به رسول الله صلى الله تعالى عليه وسلم، فنحن نتبع السلف لأنه عاش في القرون الخيرية، وهذا هو السلف. عندما نتبع أبا حنيفة رضي الله تعالى عنه وأرضاه هذا هو من السلف. عندما نتتبع أقوال الصحابة أو إجماع الصحابة، أو سواء كان صحابي قول لصحابي واحد معين منهم، فهذا هو إجماع، هذا هو السلف. أما هم يقولون نحن نتبع السلف. أنت أي شيء تتبع السلف؟ تتبع الإجماع؟ نحن نتبع الإجماع. تتبع واحد من الصحابة بعينه؟
أيضا كانت أقوال بعض الصحابة، وهذا مذهب الصحابي شيء مدروج في أصول الفقه. فلماذا أنت لماذا أنت تحتكر على نفسك لقب السلفية وتنزعه عن المسلمين ونحن أتباع السلف الصالح؟ تفضل. जी, सरकार फरमा रहे हैं कि हम नबी अलैहिस्सलाम के ज़माने से लेकर अब तक हम अल्हम्दुलिल्लाह अक़ीदा हक़ अक़ीदा अहले सुन्नत पे कायम हैं। कुछ लोग अपने आप को सल्फ़ी कहलाते हैं, यानी यूँ अपने ज़माने में अहले हदीस कहलाते हैं कि हम हदीस वाले हैं। इनका सल्फ़ के साथ कोई ताल्लुक़ नहीं है। हम असलाफ़ को मानने वाले हैं, हम असलाफ़ के पैरोकार हैं। असलाफ़ से मुराद असहाब रसूल, ताबिईन, तबा ताबिईन, अकाबिर उम्मत के जो औलिया हैं, हम उनके मानने वाले हैं। हम हर सहाबी के कौल को मानते हैं, हर सहाबी के फ़ेल को मानते हैं। नबी अलैहिस्सलाम के जितने सहाबा हैं, हुज़ूर अलैहिस्सलाम के अहले बैत हैं, और बाद के जो अइम्मा हैं, इमाम शाफ़ी हों, इमाम मालिक हों, इमाम आज़म अबू हनीफ़ा रज़ियल्लाहु ताला अन्हु हों, और इमाम अहमद इब्न हम्बल हों, बाद के जितने भी अकाबिर हैं, हम सब को मानते हैं, हम उनकी पैरवी करते हैं। तुम जो अपने आप को सल्फ़ी कहलाते हो, तो तुम किसकी पैरवी करते हो? किन की तुम पैरवी करके अपने आप को सल्फ़ी कहलाते हो? अल्हम्दुलिल्लाह हम उस वक़्त से लेकर ज़माना नबी से लेकर अब तक हम अहले हक़ के साथ खड़े हैं, अहले हक़ के पैरोकार हैं। इमामुना अल-अअज़म अबू हनीफ़ा अन्नुअमान रज़ियल्लाहु तआला अन्हु वअरज़ाह قال قولا يكتب بماء الذهب، قال قولا يعتبر في قمة التوثيق. ماذا قال رضي الله تعالى عنه؟ قال: لا ينبغي لأي أحد أن يأخذ بقولنا ما لم يعلم من أين جئنا به. لا ينبغي لأي أحد أن يأخذ بقولنا ما لم يعلم من أين جئنا به. يعني هو يقول، إمامنا الأعظم يقول للناس وللأجيال إلى قيام الساعة: لا تأخذوا بأقوالنا إذا لم تتأكدوا من أين جئنا بها. ما هذا إن دل على شيء يدل على قوة تحقيقه وقوة يقينه وقوة أخذه من الكتاب والسنة والإجماع والقياس، الذي هو هذا منهجه الأصلي. يعني أن إمامنا الأعظم رضي الله تعالى عنه وارضاه، وهي كما هو في أصول الحنفية أو في أصول الشافعية أو في أصول المالكية والحنبلية. ما هي أصول الحنفية؟ قال إمامنا الأعظم: ما جاءنا من الكتاب فعلى العين والرأس، يعني القرآن، وما جاءنا من السنة فعلى العين والرأس، وما جاءنا من أصحاب رسول الله صلى الله تعالى عليه وسلم تخيرنا منه ما لم يكن إجماعا. إذا كان إجماعا فعلى العين والرأس، لكن إذا اختلفوا تخيرنا منه، طبعا حسب أدوات الاستنباط والاجتهاد التي موجودة عندهم وليست موجودة عندنا، حتى عند العرب الآن غير موجودة. يعني أدوات الاستنباط واللغة العربية التي تحدث بها إمامنا الأعظم والإمام الشافعي والإمام مالك هي صحيح موجودة مكتوبة بالكتب، لكن لا أحد يحويها الآن في هذا الزمن إلا ما ندر. إذا أراد أن يتخصص باللغة العربية يفني من حياته 40-50 سنة كي يعرف لغات العرب. أما أبو حنيفة هو عربي، عاش في القرون الخيرية، عاش في كنف الكوفة. الكوفة كانت عز ومعقل أهل السنة من الصحابة والتابعين. لماذا؟ لأن سيدنا علي رضي الله تعالى عنه عندما نقل مركز الخلافة من المدينة إلى الكوفة انتقل معه جمع غفير من الصحابة ومن أهل البيت. هؤلاء كانوا يدرسون أهل الكوفة، فصارت الكوفة كعبة للعلماء. وقد سبق سيدنا علي، سبقه عبد الله بن مسعود الذي أرسله عمر بن الخطاب إلى العراق، وكتب برسالته إلى العراق: يا أهل العراق اتقوا الله، فإنني قد آثرتكم بعبد الله بن مسعود على نفسي. فأبو حنيفة جاء من تلك المدرسة التي كلها إما تابعي، يا تابع التابعي من كبار التابعين، يا من صغار التابعين، أو من كبار التابعين، يا من صغار الصحابة. في هذه البيئة تربى إمامنا الأعظم أبو حنيفة النعمان رضي الله تعالى عنه وارضاه. जी, सरकार फरमा रही हैं कि सैयदना इमाम आज़म हनीफ़ा रज़ी अल्लाह ताला अन्हु जो कुछ भी बात फरमाते हैं
वो अपनी तरफ से नहीं कहते, उन्होंने कोई भी बात कही है, बल्कि आप फरमाते हैं कि मैं ये कहता हूँ कि किसी को भी जायज़ नहीं है कि वो अपनी तरफ से कोई बात कहे। इमाम साहब जो भी बात फरमाते हैं वो कुरान से, सुन्नत से और हुज़ूर अलैहिस्सलातु वस्सलाम के सहाबा से लेकर बयान फरमाते हैं। सबसे पहले आप फरमाते हैं कुरान है, फिर उसके बाद दूसरा उसूल हमारे पास सुन्नत है, फिर तीसरा उसूल हमारे पास इजमाए सहाबा यानी सहाबा किराम रिदवानुल्लाह ताला अलैहिम। हाँ, अलबत्ता अगर किसी मसला में सहाबा का इख्तिलाफ हो तो सहाबा किराम रिदवानुल्लाह ताला अलैहिम के उन मुख्तलिफ़ अक़वाल में से हम किसी मुख्तार कौल को लेकर उसके मुताबिक फ़तवा देते हैं। तो सैयदना इमाम आज़म अबू हनीफ़ा जो कि ख़ुद अरबी हैं और सहाबा का ज़माना पाया, ताबईन का ज़माना पाया और अकाबिर उम्मत के लोगों से मिले हैं, वो जब ख़ुद हदीस से इस्तिदलाल नहीं कर सकते, ख़ुद हदीस को नहीं समझ सकते, वो ये कह रहे हैं कि मैं कुरान से अख़ज़ करता हूँ, हदीस से अख़ज़ करता हूँ, फिर मैं तुम्हें बताता हूँ। आज लोग खड़े होकर कहें कि जी हम हदीस को समझते हैं, हम हदीस को ख़ुद पैरवी करते हैं, हमने हदीस बुखारी में पढ़ा है, हमने जी मुस्लिम में पढ़ा है, हमने फ़लाँ। जब वो अरबी होकर, साहिब ज़बान होकर और अकाबिर से पढ़ कर उन्होंने ये कहा है कि मैं कुरान से इस्तिफ़ादा करता हूँ, हदीस से इस्तिफ़ादा करता हूँ, अकाबिर से उनसे मसाइल पूछता हूँ, उनको ख़त किताबत करता हूँ, तो फिर हम कौन है कि हम खुद समझना शुरू हो जाएं हदीस को। इसलिए हमारे पास ताकत नहीं है, हम उन लोगों के पैरोकार हैं, उनके नक्श कदम पे चलने वाले हैं। فعندما يعتقد أهل السنة والجماعة في هذا الزمن والذي قبلهم اعتقاداتهم والتي هي مسطورة في الكتب، هذه ما جاءت من فراغ، جاءت امتداد كابر عن كابر كبار علماء أمة محمد، إلى أن وصل هذا الأمر وهذا الاعتقاد وهذا التطبيق العملي والعلمي إلى عصر الصحابة رضي الله تعالى عنهم وارضاهم، الذين تربوا في حضن النبي صلى الله تعالى عليه وسلم وأخذوا من علمه الشريف عليه الصلاة والسلام. فتطالعنا كتب أهل السنة والجماعة أنهم يقولون ويعتقدون، وهذا اعتقادنا، أن أفضل الخلق على التحقيق بعد الأنبياء هو أبو بكر الصديق رضي الله تعالى عنه وارضاه. عندكم دليل على هذا؟ هذا الكلام بالتشهي؟ هل هذا الكلام بالعاطفة فقط؟ هل هذا الكلام بمحض دليل أم بغير محض دليل؟ أنتم يا أهل السنة من أين جئتم بهذا الكلام؟ توارثناه الآن، والآن أصبحت الفتن في أمة محمد تموج في أمة محمد، وهذا من علامات قيام الساعة. الله أكبر. الفتن، قال عليه الصلاة والسلام: لا تقوم الساعة إلا على شرار الخلق. وقال عليه الصلاة والسلام: لا تقوم الساعة حتى يلعن آخر هذه الأمة أولها. وقد سمعنا نعم الصحابة يلعنون الآن، كثير من الصحابة بل معظم الصحابة يلعنون. فما هو دليلكم على أن أبا بكر الصديق رضي الله تعالى عنه هو أفضل الخلق بعد الأنبياء؟ هل هذا الكلام جئنا به من العاطفة أم جئنا به من الدليل؟ طبعا جئنا به من الدليل. أولا، الصحابة رضي الله تعالى عنهم وأرضاهم ما كانوا يقولون أقوالا بالتشهي، هؤلاء أفضل الخلق. لما كان رسول الله صلى الله تعالى عليه وسلم أفضل الأنبياء والمرسلين، كان أصحابه أفضل الأصحاب من بين أصحاب الأنبياء والمرسلين. نعم तफद्दल जी। सरकार फरमा रहे हैं कि हमारे नज़दीक सैयदना सिद्दीक़ अकबर रज़ी अल्लाह तआला अन्हु नबी तमाम अम्बिया के बाद सबसे अफजल तरीन हस्ती हैं। इस पर दलाइल अगर कोई हमसे मांगे, कह रहे हैं सरकार ने फरमाया कि ये हम फितनों के ज़माने में जी रहे हैं, बहुत सारे फितने हैं। उस पर आपने दो हदीसें भी बतौर दलील पेश की हैं कि नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया क़ुर्ब क़यामत की निशानियों में से एक निशानी ये है कि बाद वाले लोग अपने पिछलों पर, अपने अकाबिर पर लानत करेंगे। हमारे ज़माने में ऐसे लोगों की कसरत पाई जाती है जो असहाब रसूल रज़ी अल्लाह तआला अन्हुम पर सब्ब व शितम करते हैं। सिर्फ असहाब रसूल नहीं बल्कि अकाबिर सहाबा पर सब्ब व शितम करते हैं, मुअज़्ज़म सहाबा। जैसा कि देखा जाता है सैयदना सिद्दीक़ अकबर रज़ी अल्लाह तआला अन्हु के बारे में, सैयदना सिद्दीक़ फ़ारूक़ आज़म, सैयदना उस्मान गनी के बारे में बातें की जाती हैं हमारे ज़माने में। तो ये हम उस ज़माने में जी रहे हैं जो बिल्कुल क़यामत के करीब ज़माना है।
फितनों का ज़माना है। अगर इस ज़माने में हमारे पास कोई हमसे दलील मांगे कि तुम सैयदना सिद्दीक़ अकबर रज़ी अल्लाह तआला अन्हु को ये दर्जा दे रहे हो कि अंबिया के बाद सबसे अफजल तरीन आपकी हस्ती है और वही हमारे लिए हुज्जत है, तो तुम्हारे पास क्या दलील होगी? तो आप उस पर दलाइल बयान फरमा रही हैं। نأتي إلى صحيح البخاري وننظر إلى قول عبد الله بن عمر رضي الله تعالى عنه وارضاه. سيدنا عبد الله بن عمر من الصحابة الذين كانوا مرافقين للنبي صلى الله عليه وسلم كثيرا، وأكثر صحابي من بعد أبي هريرة نقل أحاديث النبي هو سيدنا عبد الله بن عمر. يعني عندنا أول صحابي أكثر صحابي رواية عن النبي بالدرجة الأولى هو أبو هريرة رضي الله تعالى، بعده سيدنا عبد الله بن عمر رضي الله تعالى عنهما وأرضاهم، ورضي عن جميع الصحابة وأهل البيت الكرام. طيب، قالوا في علم الحديث، قالوا والأصول أيضا، أن الصحابي الذي يشهد الوحي والتنزيل. ما معنى يشهد الوحي والتنزيل؟ يعني هو مع رسول الله صلى الله عليه وسلم وجبريل ينزل على النبي عليه الصلاة والسلام. معناه هذا الكلام معناه هو ملازم للنبي، يعني ملازم للنبي صلى الله عليه وسلم في أوقاته الخاصة والعامة. فيقولون في علم مصطلح الحديث الصحابي الذي يشهد الوحي والتنزيل إذا قال كنا على عهد رسول الله، أو كنا نقول كذا، أو كنا في عهد رسول الله صلى الله عليه وسلم، أو كنا نفعل، فهذا له حكم المرفوع. ما معنى حكم المرفوع؟ يعني هذا كأن النبي صلى الله عليه وسلم قاله. لماذا؟ لأن الصحابي إذا قال كنا نقول كذا أو نفعل على عهد رسول الله صلى الله عليه وسلم كذا، فمن الذي أقرهم؟ ومن أين أخذوا به؟ يعني الصحابي من أين يأخذ شريعته؟ من النبي أكيد عليه الصلاة والسلام. ومثل هذا الصحابي الذي يشهد الوحي والتنزيل لا يقول كلاما بالتشهي أو من جيبه إلا وله دليل من رسول الله صلى الله تعالى عليه وسلم. नाम तफद्दल। सरकार फरमा रही हैं कि सही बुखारी से हम एक हदीस पाक पेश कर रहे हैं सैयदना अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह तआला अन्हु से। सैयदना अब्दुल्ला बिन उमर कसीर रिवायत करने वाले लोगों में से हैं। सबसे ज़्यादा हदीसें जिन्होंने रिवायत की सैयदना अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु हैं। उनके बाद जिन्होंने सबसे ज़्यादा हदीसें रिवायत की हैं वो इनके बकौल सैयदना हज़रत अब्दुल्ला इब्न उमर रज़ी अल्लाह तआला अन्हु हैं। सरकार फरमाते हैं कि हज़रत सैयदना अब्दुल्ला बिन उमर और हज़रत सैयदना अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु के हवाले से बुखारी में ये हदीस पाक है कि सैयदना सिद्दीक़ अकबर रज़ी अल्लाह तआला अन्हु जो हैं वो अफजल तरीन हस्ती हैं अम्बिया के बाद, क्योंकि उन्होंने वही का मुशाहदा किया है। नबी अलैहिस्सलातु वस्सलाम के साथ दामे दरमे कदम सुखने हर वक़्त सोहबत नबी में रहे, आम लम्हात में भी ख़ास लम्हात में भी। जब कोई भी नहीं होता था उस वक़्त वो भी सैयदना सिद्दीक़ अकबर रज़ी अल्लाह तआला अन्हु नबी अलैहिस्सलातु वस्सलाम के साथ रहते थे। इसलिए सैयदना सिद्दीक़ अकबर ने जो बात कही है गोया कि उन्होंने रसूल पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम की तर्जुमानी की है, हुजूर से सुनकर बात इरशाद फरमाई है। सिद्दीक़ अकबर की ज़बान से जो जुमला निकला है या तो उन्होंने खलवत में या जलवत में किसी न किसी मकाम पर नबी अलैहिस्सलातु वस्सलाम से समाअत किया, वो आगे उम्मत तक पहुँचाया है। إذن فالصحابي الذي يشهد الوحي والتنزيل قوله له حكم المرفوع إذا قال كذا. ولذلك هذا الأمر كان ثابت عند الصحابة راسخ، يعني أن أفضلية أبي بكر الصديق رضي الله تعالى عنه على جميع الصحابة وبعده عمر هذا أمر راسخ. لذلك قال سيدنا مسروق رضي الله تعالى عنه هو تلميذ سيدنا علي وتلميذ عبد الله بن مسعود وتلميذ السيدة عائشة، تلميذ سيدنا علي، تلميذ سيدنا عبد الله بن مسعود في الكوفة كان، وتلميذ السيدة عائشة قبل ذلك، حتى أن السيدة عائشة قالت هذا مسروق ابني، ابني، كانت تعزه لأنه كان حريصا على طلب العلم، حريصا على طلب حديث رسول الله صلى الله عليه وسلم. ماذا قال مسروق؟ قال وحب الصحابة رضي الله تعالى عنهم من السنة. كيف من السنة؟ قال لأن أصحاب النبي والأنصار والمهاجرين كانوا يعلمون أولادهم حب أبي بكر وعمر كما يعلمونهم الآية من القرآن. أيش هالمنزلة؟ يعلمون حب أبي بكر وعمر كما يعلمونهم الآية من القرآن. نعم، نعم. لماذا؟ لأنه
هؤلاء الصحابة رضي الله تعالى عنهم وأرضاهم هم نقلة الدين العدول، هم نقلة الدين العدول، كما قال الإمام الدهلوي عندكم هنا في الهند رضي الله عنه وأرضاه ورحمه الله تعالى، قال في مقدمة سنن ابن ماجه، قال: وقد أحسن ابن ماجه إذ بدأ كتابه المقدمة بذكر فضائل الصحابة، ثنى أول شيء بالعقيدة، ثم ثنى بفضائل الصحابة، أول شيء عقيدة، ثم التمسك بالسنة، سنة رسول الله صلى الله عليه وسلم، ثم مناقب الصحابة. لماذا؟ قال: لأنهم الأمنة في نقل الدين، وهم العدول الأمنة في نقل الدين. فهؤلاء في هذا الزمن ماذا يريدون؟ يريدون أن يطعنوا بهؤلاء نقلة الدين الأمناء كي يسهل عليهم الطعن في الدين نفسه. نظرتم إلى هدفهم الخبيث؟ يريدون أن يطعنوا في صدق الصحابة ويقولون هذا أفضل من هذا وأفضل. لماذا أنت تقول هذا أفضل من هذا وقد انتهى الأمر وفرغ منه؟ الصحابة أنفسهم والتابعون قد فرغوا من هذا الأمر. يعني أنت فهمك أفضل من فهم أبي حنيفة الذي قال في كتاب الفقه الأكبر: وأفضل الخلق بعد البشر من البشر بعد الأنبياء أبو بكر ثم عمر ثم عثمان ثم علي، كما جاء ترتيبهم في زمن الخلافة. أنت أفهم من الإمام أبي حنيفة؟ الإمام أبو حنيفة يعني حماد، وحماد يعني إبراهيم، وإبراهيم يعني علقمة، وعلقمة يعني ابن مسعود وعلي بن أبي طالب، وابن مسعود وعلي بن أبي طالب يعني رسول الله. هذا هو امتدادهم، هذه هي مدرسته، من هؤلاء أخذ. فأنت من أين أخذت؟ هل أنت أفضل من الإمام الشافعي؟ هل أنت أفضل من الإمام أبي عبد الله الماتريدي والإمام الأشعري؟ هل أنت أفضل من الشيخ عبد القادر الجيلاني؟ هل أنت أفضل من الإمام أحمد رضا أو سيدنا علي هجويري أو كل أكابر أمة محمد؟ من شد فقد شد إلى النار. أنت تريد أن تريد الرافضي، تريد أن تكون وهابي، براحتك، لا إكراه في الدين، اذهب كن ما تشاء، لكن لا تلصق عقيدتك الباطلة بأهل السنة والجماعة وتقول هذا أهل السنة والجماعة. فهذه عقائد أهل السنة والجماعة، يعني نكذب كل الأكابر ونصدق عقلك أنت المضروب. ها؟ كيف هذا؟ لو صدقناك لأصبحنا مجانين. أبو بكر أفضل الخلق بعد الأنبياء، أمر مفرغ منه، انتهى منه من عهد الصحابة. ليس هذا القول قولنا، نحن نعتقد هذا لأنه قد بلغنا كابرا عن كابر إلى أصحاب النبي صلى الله تعالى عليه وسلم. الله هو الذي سماه الأتقى في القرآن، ورسول الله صلى الله تعالى عليه وسلم خطب الناس مرة كما في رواية أبي سعيد الخدري رضي الله تعالى عنه في البخاري، قال: خطب رسول الله صلى الله عليه وسلم الناس فقال: وهذا قبل وفاته صلى الله عليه وسلم، قبل انتقاله. ومعلوم لدى جنابكم أن الإنسان قبل الموت يتكلم بعظام الأمور. الإنسان قبل الموت لا يتكلم بأشياء عادية، يعني يقول قبل الموت مثلا يقول هذه العمامة كم سعرها وهذه الكبرة من أين. لا، هو مشرف مقبل على الانتقال من هذه الدنيا، فيتكلم بعظام الأمور. ماذا قال عليه الصلاة والسلام عندما خطب الناس؟ قال: إن عبدا خيره الله بين الدنيا وبين ما عنده فاختار ما عنده، فبكى سيدنا أبو بكر، بكى أبو بكر، ليس هنا فقط بكى، حتى بكى عندما فتحت مكة ونزل قوله تعالى على النبي صلى الله عليه وسلم أثناء فتح مكة: إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. أيضا بكى أبو بكر. قالوا: ما لهذا العجوز يبكي؟ قال: إن السماء تنعى محمدا، يعني تعلن خبر انتقاله صلى الله تعالى عليه وسلم. يقول: فبكى أبو بكر فعجبنا، لما يبكي أبو بكر؟ أبو بكر لما يبكي؟
ورسول الله صلى الله عليه وسلم يقول إن رجلا خيره الله بين الدنيا أو بين ما عنده وبين ما موجود في الدنيا. يقول وكان من خير هو رسول الله صلى الله تعالى عليه وسلم. وكان أبو بكر أعلمنا كما قال سيدنا عمر، قال أبو بكر سيدنا وأعلمنا وأفضلنا. من القائل؟ عمر بن الخطاب يقول أبو بكر سيدنا وأفضلنا وأعلمنا، ويأتي واحد في هذا الزمن يقول يفضل واحدا على أبي بكر. ما هذا الهراء؟ يعني أنت فهمك أفضل من فهم عمر بن الخطاب؟ أستغفر الله. لو صدقك الناس فهم مجانين. فقال عليه الصلاة والسلام بعد أن بكى أبو بكر قال إن من أمن الناس علي في صحبته وماله أبا بكر. وهنا نقف قبل أن ننهي الحديث. فالنبي عليه الصلاة والسلام قال إن من أمن الناس علي في مالي في صحبته وماله أبا بكر، ولو كنت متخذا خليلا لاتخذت أبا بكر، ولكن أخوة الإسلام سدوا كل الخوخات إلا خوخة أبي بكر. طبعا هذه كل كلمة من هذا الحديث العظيم تحتاج إلى وقفة وإلى درس كامل وإلى تحليل لكلام النبي صلى الله تعالى عليه وسلم. نحن نقف عند النص، ليس فقط نأخذ النص سردا هكذا ونشفيه، لكن نحلله. النبي صلى الله عليه وسلم قال إن من أمن الناس علي في صحبته وماله. ما معنى أمن؟ أمن هو اسم تفضيل لمنان. واحد من فعل مرة واحدة مرتين، لكن واحد منان اسم فاعل. واحد أمن فيها مبالغة، فيها تفضيل. والمن هو العطاء، المن هو العطاء، والمنان هو المغدق في العطاء. فما بالك بالأمن؟ وهذا كله مصداق لقوله تعالى وسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى. الله قال إن أكرمكم عند الله أتقاكم، وأثبت في كلامه أن الأتقى من بين الأتقياء هو أبو بكر، فلا شك أنه سيدهم خلى الأنبياء، وأعطاه خصلة وصفة ومنحة لم يعطها إلا لرسول الله صلى الله تعالى عليه وسلم. قال وسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى وما لأحد عنده من نعمة تجزى. هو لله، لا يعطي بسبب. هنا بيت القصيد، لا يعطي بالمقابل. قال وما لأحد عنده من نعمة تجزى. أبوه يقول له يا أبا بكر أنت تعتق بلال وهذا الفقراء، اعتقوا ناس يعني بعدين ينفعوك. قال يا أبي لله. وسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى. بعدين ماذا قال؟ ولا سوف يرضى. جمع هذه المنقبة والفضيلة لسيدنا بكر الصديق مع النبي، حيث قال للنبي عليه الصلاة والسلام ولا سوف يعطيك ربك فترضى، وقال لسيدنا أبي بكر ولا سوف يرضى. والتأكيد قسم منه جل وعلا، وهو لا يحتاج القسم جل وعلا، لكن هذا للتأكيد. كما يقول لأهل الذكر عندما يذكرون الله والملائكة تنقل حالهم، يقول لهم اشهدوا يا ملائكتي أني قد غفرت لهم. الله لا يحتاج إلى إشهاد، لا يحتاج جل وعلا، هو الخالق
بيده الملك وهو على كل شيء قدير. لكن هذه كلها لكي تتبين فضيلة الصديق ومنزلته رضي الله تعالى عنه وارضاه على سائر الخلق. إذن هذه عقيدة أهل السنة والجماعة. وأحببت أن أنبه على هذا الأمر، لأنه كما تعلمون الآن هذه اللغط الذي حدث في باكستان، يتناقل بين الناس من هو قد انتسب إلى العلم أو من هو بير لكن ليس عنده علم. هذا لا يؤخذ منه علم، حرام تأخذ عليه العلم منه. لماذا؟ لأن الله سبحانه وتعالى قال فاسألوا أهل الذكر. أهل الذكر من هم؟ العلماء. هذا سيد على عيني ورأسي، نحن أيضا سادات الحمد لله، جدنا الحسين رضي الله عنه. لكن لو واحد مثلا من أهلي هو غير عالم، كيف الناس تتبعه؟ إذا هو لا يحسن الوضوء، إذا هو لا يحسن الفرق بين الواجب والسنة والمندوب والمكروه والمباح، ولا يحسن الفرق بين الفرض والواجب، كيف تتبعه؟ تحبه نعم لقرابته من الرسول صلى الله عليه وسلم، إلى هذا الحد فقط تنفق عليه لا بأس، خدمة لأهل البيت لا بأس، على العين والرأس، محبة بالرسول صلى الله عليه وسلم. أكثر من ذلك لا تجعله فوق مقامه. العلم شيء والسيادة شيء، ومن جمع الله له هاتين المنزلتين فهذا بها ونعمت. واحد سيد وعالم على العين والرأس، عالم على العين والرأس، سيد على العين والرأس، لكن لكل مقامه. أنت اليوم رجل صالح ولا تعرف باللايت، أقول لك هذا عندي خربان السويتش تاع الصلحة، ممكن أنت تموت به بسببه. هذا شيء، أنت رجل صالح شيء، لكن أن آتي بك أجعلك في غير محلك هذا شيء آخر. هذا خلاف العقل. والحمد لله حقائق الأشياء ثابتة تمام. لا ينبغي علينا أن نخل بالنظام الكوني والناموس الذي خلقنا الله سبحانه وتعالى. أحببت أن أنوه على هذه المسألة، وعذرا على الإطالة، وصلى الله وسلم بارك على سيدنا محمد. सैयदना मसरूक रज़ी अल्लाह तआला अन्हु ताबी हैं, जलील क़द्र ताबीन में से हैं। सैयदना अब्दुल्लाह बिन मसूद, सैयदना अली मुर्तज़ा और सैयदा आयशा सिद्दीक़ा रज़ी अल्लाह तआला अन्हु के शागिर्द हैं। सैयदा आयशा सिद्दीक़ा के नज़दीक हज़रत फरमा रहे हैं कि मसरूक रावी का ये रुतबा था कि उम्मुल मुमिनीन सैयदा आयशा सिद्दीक़ा हज़रत मसरूक को अपना बेटा कहा करती थी। इतने अजीम रावी हैं सैयदना मसरूक। वो हदीस रिवायत करते हैं कि नबी अलैहिस्सलातु वस्सलाम के सहाबा, नबी अलैहिस्सलाम के सहाबा, खा वो मुहाजिर हों खा अंसार हों, कोई भी सहाबा हों, वो अपनी औलाद को सैयदना सिद्दीक़ अकबर की मोहब्बत ऐसे सिखाते थे जैसे हम कुरान की तिलावत सिखाते हैं। कुरान की आयत की तरह सहाबा अपनी औलाद को सिद्दीक़ अकबर की मोहब्बत सिखाते थे। जब सहाबा सैयदना सिद्दीक़ अकबर को इतना अजीम रुतबा दे रहे हैं, तो फिर कौन लोग हैं जो सैयदना सिद्दीक़ अकबर का रुतबा घटाएं? फिर आपने फरमाया, उसमें सारी गुफ्तगू का लुब्बे लुबाब ये है कि क्या आज जो लोग सैयदना सिद्दीक़ अकबर पर दूसरे लोगों को फजीलत दे रहे हैं, हाँ वो किसी को भी दे रहे हैं, बिलउमूम आपने फरमाया क्या वो सहाबा से ज़्यादा आलिम हैं, ज़्यादा फ़क़ीह हैं? सैयदना इमाम आज़म हनीफ़ा से ज़्यादा पढ़े लिखे हैं वो? सैयदना इमाम शाफ़ी से ज़्यादा पढ़े लिखे हैं? सैयदना शेख अब्दुल क़ादिर जिलानी रज़ी अल्लाह तआला अन्हु से ज़्यादा पढ़े लिखे हैं? जब उम्मत के अकाबिर लोग इस बात का वो दर्स दे रही हैं कि सैयदना सिद्दीक़ अकबर अफजल हैं, अंबिया के बाद उम्मत में से अफजल तरीन हस्ती हैं, तो फिर आज हम कौन होते हैं जो लोगों को फिर आखिर के अंदर आपने आकर हमें बड़ी खूबसूरत नसीहत फरमाई है, बिलखुसूस पाकिस्तानियों के लिए। आप फरमा रहे हैं कि पाकिस्तान के अंदर जो है जाहिल पीरों का बहुत ज़्यादा रश है। लोग जो है ना ऐसे पीरों के पीछे लगे हुए हैं जिनको वुज़ू करने का सही तरीका भी नहीं आता, ला युहसिन वुज़ूआ, अच्छी तरह वुज़ू भी नहीं कर सकते। ला अल्लाह अल फ़र्क़ु बैन सुनन वल वाजिबात वल फ़राइज़, जिनको सुन्नतों फ़राइज़ और वाजिबात के दरमियान फ़र्क करने का भी इल्म नहीं है, लोग उनके पीछे चल रहे हैं, और इस तरह उनके पीछे चल रहे हैं, उनकी पैरवी कर रहे हैं कि उनको सहाबा से भी अफजल मानते हैं, उनको इतना ऊंचा दर्जा देते हैं अपने जाहिल पीरों को, और उनके नज़दीक उलमा की कोई हैसियत ही नहीं है। फरमाते हैं सैयदों का हमारे नज़दीक एहतराम है, हम सैयदों को सर का ताज समझते हैं, लेकिन सैयद आलिम हो तो उसके साथ हमारी दुगनी मोहब्बत है।
जाहिल लोगों के तुम किसकी इत्तिबा कर रहे हो, किन लोगों के पीछे चल रहे हो जिन्हें शरीयत का कुछ भी पता नहीं है। आज वो हमारे सामने आके बातें करते हैं, सैयदना सिद्दीक़ अकबर की अफजलियत का इनकार करते हैं, उन पर दूसरे लोगों को तरजीह देते हैं। तो तुम किन लोगों के पीछे चल पड़े हो, किन लोगों की पैरवी कर रहे हो। सैयदना सिद्दीक़ अकबर रज़ी अल्लाह तआला अन्हु की अफजलियत का अकीदा पूरी उम्मत का अकीदा है, आले हक का अकीदा है। सहाबा से लेकर अब तक इस पे आले हक कायम है, दायम है कि सैयदना सिद्दीक़ अकबर रज़ी अल्लाह तआला अन्हु उम्मत के अफजल तरीन शख्सियत में से हैं, अफजल तरीन हस्ती हैं आप रज़ी अल्लाह तआला अन्हु। هذا الإمام أحمد رضا هنا في الفتاوى جزا الله خير الشيخ نقل لنا هذا الكلام، يقول والإمام أحمد رضا الحمد لله هو ترجمان أهل السنة. يعني نحن في بلاد العرب أساتذتنا مشايخنا في كتبهم الآن يدونون أقوال والنكات التي أبرزها الإمام أحمد رضا وقالها الإمام أحمد رضا خصوصا في فتاواه أو في كتاب جد الممتار على رد المحتار. والحمد لله الذي شرفني بالتدريس ومجاورة الإمام أحمد رضا في الهند 2 درست في جامعة الإمام أحمد رضا عند مفتي أختر رضا خان رحمة الله تعالى عليه. والحمد لله الذي شرفني كنت في الشام قد طبعت كثير من كتب الإمام أحمد رضا، يعني أشرفت على طباعتها. الكتب التي عربها مفتي أختر رضا خان شيخنا ومجيزنا الحمد لله. فالإمام أحمد رضا يقول في فتاواه، وهو ينقل أيضا ينقل عن ابن عابدين وكبار علماء السلف الحنفي، يقول كونه قريشيا يعني رجل يقول لا يبيح له التقدم على ذي العلم مع جهله، يعني حتى لو كان واحد قريشي سيد لكن ليس بعالم لا يتقدم على العالم. وأنا أستاء هنا حقيقة في الباكستان عندما أرى البير جالس على الكرسي والعالم بالأرض، هذا خلاف الأدب. ما هكذا كان رسول الله صلى الله عليه وسلم ولا هكذا كان أهل البيت. والله نحن رأينا مشايخنا الحمد لله كلهم من أهل البيت، لكن إذا جاء العالم قاموا له واجلسوه عندهم هكذا كما قال الصحابي هكذا أمرنا أن نفعل بالعلماء أي نعظمهم. والنبي صلى الله عليه وسلم قال أكرموا العلماء أمر فإنهم ورثة الأنبياء. فماذا قال الإمام أحمد رضا نقلا عن الأئمة الكبار؟ يقول مع جهله إذ كتب العلم طافحة بتقدم العالم على القريشي، ولم يفرق سبحانه وتعالى بين القريشي وغيره في قوله تعالى قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. ما قال قريشيين وغير قريشيين، وقد قالها رسول الله صلى الله عليه وسلم بالأمر العام، قال لا فضل لعربي على أعجمي إلا بالتقوى. فمفهومه أن الأعجمي إذا كان أتقى فهو أفضل من العربي، وأن العربي إذا كان أتقى من الأعجمي فهو أفضل من الأعجمي، يعني لا خيرية للإنسان. لماذا؟ لأن النسب هو ليس أمر بيدك وبيدي، بيد الله سبحانه وتعالى، هذا من الله ليس لك فيه فضل. لكن العلم أنت حصلت وثابرت ولذلك نحن نأخذ من أهل العلم ليس انتقاصا من أهل البيت، استغفر الله، لكل مقامه. يعني الآن أنت تأتي النبي عليه الصلاة والسلام قال له الصحابي يا رسول الله من أحق الناس بصحابتي؟ قال أمك. قال ثم من؟ قال أمك. قال ثم من؟ قال أمك. قال ثم من؟ قال أبوك. طيب أنت تأتي عندك مثلا هذا الفريج تريد تحوله من مكان إلى مكان، أمك بالمقام هي أعلى من الأب شريعة. نعم. لكن تأتي تقول لماما ماما تعي حولي هذا الفريج، لا تستطيع. الأب هو قوي جلد رجل يستطيع أن يحولها. فأنت لا تأتي وتجعل السيد بالمحراب والمنبر وهو ليس شغله هذا إذا كان من غير أهل العلم. يعني أنت الآن تؤذي الشريعة، أنت تجعله تكرمه، نعم على العين والرأس لأنه لقرابته من رسول الله صلى الله عليه وسلم، أكثر من ذلك ليس أكثر من ذلك. وإذا كان عالم نعم هو يستحق أن يكون قدوة لنا،
أما إذا موجود سيد وموجود عالم، لمن نقدم؟ العالم. لذلك قال إمامنا الأعظم أبي حنيفة رضي الله تعالى عنه وارضاه: يتقدم الناس أعلمهم بالسنة. سبحان الله. الحديث يقول أقرأكم، لكن أبو حنيفة يقول أعلمهم بالسنة. قال كيف أبو حنيفة خالف الحديث؟ قال ما خالف الحديث، لأنه في زمن النبي أكثرهم حفاظ، لكن الحفظ شيء والعلم بالسنة شيء. الآن هذا طفل عمره 10 سنوات يحفظ القرآن من الجلد للجلد، تمام؟ وواحد عالم لكن غير حافظ، لكن هذا العالم يعرف سنن واجبات فرائض الصلاة. نقدم هذا الطفل الحافظ القرآن أو الشاب الحافظ القرآن، أو نقدم العالم غير الحافظ؟ عالم، لأنه يعرف كيف يصلي بك، كيف يعرف كيف أن تكون صلاتك صحيحة، فإذا صحت صلاته صحت صلاتك. إلى هذا القدر، وصلى الله وسلم بارك على سيدنا. بارك الله فيكم، جزاكم الله خيرا. हज़रत ने आखिर में जो है ना उलमा की शान पर जो है ना आवाम के सामने रखा है कि उलमा को फजीलत दें, उलमा की शान उनके मकाम के मुताबिक उनको इज़्ज़त दें, आम लोगों को जो है ना उलमा पर न बढ़ाएं। ये नबी अलैहिस्सलाम के फरामीन का खुलासा है कि आलिम को बाकी लोगों पर अफजल समझा जाए, आलिम की ज़्यादा इज़्ज़त की जाए, आलिम को सर का ताज समझा जाए। ये सारी गुफ्तगू आपके आलिम उलमा जो हैं ये अंबिया के वारिस हैं। उलमा जो हैं वो आपके नमाज़ी हैं, आपकी शरीयत के मुताबिक आपको ढालते हैं, आपको तालीम देते हैं। उलमा ही हैं जिनकी वजह से आपकी नमाज़ें सही हैं, उलमा ही हैं जिनकी वजह से आपके जनाजे सही हैं, उलमा ही हैं जिनकी वजह से दीन आप तक पहुँचा है, आप दीन पे कायम हैं। इसलिए उलमा की शान का एतराफ़ करें, उलमा के मकाम का एतराफ़ करें, उनको इज़्ज़त उनके मर्तबा के मुताबिक दें। उलमा पर जाहिल पीरों को, उलमा पर जाहिल लोगों को फजीलत न दे। इसलिए उलमा की बड़ी शान है। हज़रत ने उसके मुताबिक गुफ्तगू फरमाई है। अल्लाह ताला हज़रत के इल्म व अमल में और हज़रत के रिज़्क़ के हलाल में बरकतें अता फरमाए। हमें नबी अलैहिस्सलातु वस्सलाम के तमाम सहाबा वाले बैत से कमा कर हक़ को मोहब्बत करने की तौफ़ीक़ अता फरमाए। सच है जहाँ हक है वहाँ,